اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. شرفمندہ اورو کا مہربانہ سنگتاک یقیناً نم خننگ گرے کہ نن بلوچستان میڈیا نا توسط دے اراڑی کان ہے ارا بلوچی ثقافت نگڑاک مرر یا بلوچی دو در ویدا نگڑاک مرر یا ارا کرے نن تاریخ دانک مرر نن کوشش کینے تینا مہربان تا شرفمندہ تا سرکین اتامو توارے امو گڑاتے سرکین تو یقین چارے نن اینو بسنون اسی باز استی اجاگہ سیا اراڑی کرے ننا بلوچ نا ثقافت نہ گڑاک تخوکو اور یقیناً چاکر خان اور کرے میراب خان اور شے مریدنا اور کرے میر عطا محمد پالوان زینہ اور ایلو ننا بلوچ کے ارا مخلوق مسنے ارا ننا بلوچ نوابک مسنو او تو ارا گڑا تمی دورت استعمال کرینو تو یقین چاس اینو نہ خنانو تا ننا اس باس خوش مسنی اینو روچنا دے لیکن در روچنا دے اٹی کرے دونوں مہربانو نن ننا مہربانی دو مسگڑاتی نشان تے سک داٹی من ننا خواجہ نن تو موجود ہے نن اولی کل مستقرے اوڑن تعارف عرفنے ولا نمی اسکن کرے اونا کلا بے مسر کنے خواجہ تینا تعارف کی سابلی کا کنا پن حج عبدالعزی ہے قومتی بنگلری ہے سیوٹک تو اصل بنیادی مسلم باشندہ سردار عطا سردار سالم محمد سردار مصری خان اوفت جونن پشت سن ملائی توسط زندگی کی طرف لیکن ملائی اور مقتدی والا پن متا نہیں انہوں الحمدللہ علم انبار بازو انبار دوست انبار ننتون وقت کی طرف اینو اے وقت سردار عطا محمد صاحب سردار عطا محمد سردار مصری خان سردار سالم محمد سردار سالم محمد دس دا وقت تو ننا وقت پیرس والا بابا ننا والا علم ننا مولانا عبدالسلام صاحب دس علم ننا مارے مولی مومن جان افتن ہمیں وقت سن کرے ننا زندگی سردار ہستو بجریں گا او کاپت کرے کنا جندنا گلاس سیلو مسکی من وقت سعودی عرب ہے نا ٹوڑم گلاس رہیں گا ٹک تو دا عرباتم دا گلاس تو شوق اس کنا مچڑ گلاس شوق ہمو کنم برزا بسک عرباتن ای ڈرائیور سٹے انہاں بس سن افت مچ کنا شوق بڑھائیں گا اور وہ کبد کئی بس ڈالے چمن سنگھ اسکیم اٹی کرا ٹرسٹ اٹی داڑ من دین نا خدمت کرے ٹک وہ کبد دا جاگے کل کو ٹک تو کرا دا جاگے مچ بلونس تو دا علاقہ نا ماحول دا پھر ریکارڈی خاندان قوم ہر قوم ننا براوی بلوچ نا دا شاڑ رہیں گی پوچھ کنو شہر سے جاگہ کنم بلونس تو کنا شوق مچڑس بڑھائیں گا کہ اتنا دا ثقافت دارے شروع کرٹ جوڑ کریں گے بڑا مختلف جاگہ دن گڑاس سنگتا دا تعاونت گڑاس تینا پٹ پولٹ گڑاس کرے محنت دا گڑاتی مچ کرے تو دارے سے جاگہ جوڑ. اچھا نانا خواجہ نینا دا پا کہ نان خننگون داری سے گڑاس نیت خانوس اور پاریزا اوچن سیلن جوڑ میں سنی بچے بردا کیستی تاکہ نا خواجہ دا دے پارے دبے دا تی عراق تھیلم دا تی شاگر سیم شاگر دا ہوچنا سیلان جوڑ مرے کک اور دا دے حل کننگ کپا کک اور دا دے کرے اسے پیرو بندہ غس کنے جس سک تقریباً 80-85 سال عمر سک ہے او کنے دا دے تو سو پارے کہ دارانا بلنا دویرہ جوڑ کرو کشتے تو ایدہ پیرنگائی کو راتک کہ 80 سال اونا عمرے تو نا بلنا وفات نا عمرہ خضر مروئے تو یہ تیرہ سے اندازہ خلق رہے تقریباً 180 سال پرانا مروئے یعنی نا اور دا تی جوڑ گنڈ اصول افیٹی تھے یعنی نئے پیوند سرائیٹی تھے نئے جوڑ سرائیٹی تھے اسی سلام جوڑے امر جوڑ کرنے تھے کڑی کم خلقوں نے تھے کڑی شاخص تھے اور پاٹ نئی کی تھے ایلو جوڑ کرنے کہ ڈکنیس کہ دا دے دا خضر یعنی کمال ایلو کرنے تھے کہ یعنی افتا انجینئر سے پیرنگا تھا کہ وقت نا یعنی کمپیوٹر سے سکنے گڑا لیکن کمال تو افتا مسونے کے دونوں گڑا جوڑ کرنے دا سے نیاڑی کے سینے دو دا دے پارا دبا ہے نا بیرا ویٹ لگ منتوار آج سب یقیناً اینو خناری کہ ننی سب ثقافتی گڑاتی نشانتی سک لیکن نن میں پن نن دا اولی کے گڑا میں نشانتی سنن مومستی انشاءاللہ ایلو پروگرام تی تنا کرے ایلو گڑاتی نن میں نشانی توں کہ چاکر اعظم انت گڑا استعمال کرے کے ٹیما نواب میراب خان انت گڑا استعمال کرے کے تو مومستی کرے بلوچستان میڈیا نا پیج یوٹیوب اور فیس بک اور سیمبو انشاءاللہ مومستی کرے دا ثقافتی گڑاتی میں اس کنسر کروں لک منتوارن تنا خواجہ